Bonjour tout le monde, أعزائي المتتبعين. Aujourd'hui, on va voir la différence entre la lettre officielle et la lettre personnelle. الفرق بين الرسالة الإدارية والرسالة الشخصية. كنا شفنا la demande d'autorisation, ممكن ترجعوا لها في فيديو سابق إن شاء الله. Donc, regardez bien les composantes. عندنا lieu et date, expéditeur مرسل, destinataire مرسل إليه, la formule d'appel عبارة النداء, وعندنا la formule de politesse finale عبارة الادب النهائيه. بيان ça s'appelle la formule de politesse finale. بيان غادي نقراو لا لتر ونشوفوا المكونات ديالها. بيان اكادير le 25 نوفمبر 2020 هذا lieu et la date. club de santé هذا المرسل. monsieur le directeur du collège الامل مرسل اليه اكادير. موضوع demande d'autorisation طلب الاذن. monsieur le directeur سيدي المدير هذا كيسمى la formule d'appel. يشرفنا أن نطلب منكم إذن باستعمال القاعة الكبيرة لتنظيم يوم حول البيئة. هذا الحدث سيكون ينظم يوم 18 ديسمبر 2020 في القاعة الكبيرة ابتداء من 10 صباحا. هدف هذا الحدث هو توعية التلاميذ بأخطار التلوث على البيئة. في انتظار رد إيجابي تقبلوا فائق الاحترام والتقدير. إمضاء نادي الصحة أو النادي الصحي. السؤال الأول مرسل club de santé, مرسل إليه monsieur le directeur. الموضوع demande d'autorisation. La formule d'appel monsieur le directeur. La formule finale je vous prie d'agréer monsieur le directeur l'expression. Bien. السؤال الأول شنو هو نوعية الرسالة؟ واش هي إدارية أو شخصية؟ Est-ce que c'est une lettre formelle, administrative, officielle, conventionnelle ou c'est une lettre personnelle؟ هذه رسالة إدارية. علاش؟ لأن الشكل ديالها شكل إداري. ثانيا عندي مسيو لو ديريكتور، عندي مسيو لو ديريكتور، عندي لا فورمول فينال، وعندي لو فوفوامون. يعني ملي كنتكلم مع المدير كنقول ليه فو. عندك هنا nous avons l'honneur de vous demander، نطلب منكم de vous demander. donc je vous prie، ارجوكم في انتظار تقبلوا مني فائق الاحترام والتقدير. دابا غنمشيو لا لتر بيرسونيل، غنشوفوا المميزات ديالها وغنشوفوا لي بوين كومان نقاط التشابه، لي بوين دو ريسومبلونس نقاط التشابه، اي لي بوين دو ديفيرونس نقاط الاختلاف انتر لا لتر ادمينستراتيف و لا لتر بيرسونيل. يعني لا لتر بيرسونيل فيها جوج، رساله شخصيه عائليه، رساله شخصيه صداقه. لتر بيرسونيل فاميليال، لتر بيرسونيل اميكال. اميكال. On a vu la lettre officielle, la lettre administrative, la lettre conventionnelle. Maintenant, on va voir la lettre personnelle. La lettre personnelle. Donc, العنوان مكونات الرسالة الشخصية. Les composants de la lettre personnelle. Donc, exemple 1, lettre amicale. رسالة صداقة، يعني واحد كاتبها للصديق ديالو. Donc, علمت عندنا lieu et date. Donc, بحال la lettre administrative. Paris, le 22 octobre 2009. عندنا cher ami مهدي. cher ami مهدي كتسمى لا فورمول دابيل بيا لا فورمول دوفيرتور، فتح الرساله. اما الا كانت المدير نقولوا مسيو لو ديريكتور. هذاك اللي في الاطار كتسمى جسد الرساله، لو كور د لا لتر، بحال لا لتر ادمينستراتيف. دونك لتحت عندنا لا فورمول دو كلوتور بيان لا سيناتور. دونك امضاء. à bientôt، au revoir، à tout à l'heure، الى اللقاء، تشاو، باي باي باي. هذوك كتسموا formule de politesse بيا لا formule de congé باش تودع. formule de comprendre congé de quelqu'un. دابا نقرا لا لتر. Paris le 22 octobre 2009. Cher ami Mehdi, je t'écris pour te dire que je suis à Paris depuis une semaine. Ici, il fait un froid de canard et le soleil d'Agadir commence déjà à me manquer. Les études débutent bien et j'ai même fait la connaissance d'un nouvel ami qui s'appelle Julien. Elle est très sympa. Et toi, comment vas-tu? Tes études commencent-elles bien? Et ta famille? Réponds-moi vite. À bientôt. ton ami ياسين. ton ami ياسين. يعني شكون المرسل هو ياسين كاتبها لصاحبه مهدي، كتسمى لتر اميكال. لتر اميكال. دوك ياسين هنا شمن ضمير استعمل؟ واش استعمل فو بيستعمل تو؟ غيستعمل تو لانه صديقه. دونك سي لو فيرب توتويي. غيستعمل واحد اللونغاج دارجه يعبر بحريه. اش قال ليه؟ سي سامبا. هذاك الدارجه سامبا. دونك تا اي توا comment vas-tu? Et toi, comment vas-tu? C'est très sympa. Donc, استعمل واحد اللونغاج فاميلي. دابا غنشوفوا ليفر parcours. غادي نشوفوا la comparaison entre la lettre administrative et la lettre personnelle. La lettre perso. Bien, دابا نعاودوا نشوفوا هاد la lettre rapidement. قلنا فاز le 22 septembre 2017 هذا اللي هي لا دات.
أشرف النصيري هذا المرسل. Monsieur le directeur du collège النور المرسل إليه. Objet demande d'autorisation هذا الموضوع. Monsieur le directeur هذه la formule d'appel. Dans le cadre قلنا الإطار هو احتفال باليوم العالمي للأرض. اليوم العالمي للأرض. هذه demande d'autorisation قلنا باش يستضيف واحد الجمعية فرنسية لتحسيس التلاميذ بأخطار التلوث أو باحترام أو كنقولوا لو تري عزل الأزبال أو والريسيكلاج تدويرها. دونك غنشوفوا دابا لا لتر لا دوزيام لتر بيرسونيل هي اللي كتهمنا. لا دوزيام لتر personnel. Bien, donc on va voir une lettre personnelle amicale. Une lettre personnelle amicale. عندكم في la page 15. La page 15. Lettre 1, شفنا la lettre administrative et conventionnelle. Lettre 2, demande d'autorisation d'utiliser une image. Lettre 1, demande d'autorisation d'utiliser les locaux du collège. قاعة ديال ساحة الإعدادية أو قاعة الإعدادية أو التيران ديال الإعدادية كيسموا لي لوكو. لي لوكو مرافق الإعدادية. هنا دومون طلب إذن استعمال صورة. مثلا كتدخل البلوغ ديال واحد الشخص أو فيسبوك أو واتساب كتلقى صور ديالو. دونك ولا بغيت تستعمل الصورة ديالو خاصك تطلب من عنده الإذن. Demander une autorisation, bien une permission d'utiliser son image. Donc, je vais lire. Fès le 3 janvier 2018. Fès le 3 janvier 2018. Cher ami Rachid, salut. Je t'écris cette lettre pour te demander une faveur. Cette année, à l'occasion de la journée mondiale de la planète qui aura lieu le 22 avril, je compte réaliser un film éducatif intitulé L'eau, source de vie, qui a pour but de montrer l'importance de l'eau et les risques du gaspillage de cette richesse sur la vie de tous les êtres vivants de la planète. Puis-je utiliser ta photo nommée désert publiée sur ton blog Mes photos souvenirs? Je m'en servirai comme arrière-plan pour le montage d'une séquence vidéo. Merci d'avance. À plus أشرف. دونك السؤال الأول شنو هي نوعية الرسالة؟ كاين لو تيب ديال لو جونغ د لا لتر واش إدارية أو شخصية. دونك سي اون لتر بيرسونيل. بيرسونيل أميكال بيان بيرسونيل فاميليال عائلية بيان صداقة. دونك عندي شير أمي. دونك سي اون لتر بيرسونيل أميكال. Le lieu et la date. La formule d'appel. Salut. La formule de salutation. Bonjour, bonsoir, salut. C'est un langage familier. دارجة. كنعوض bonjour بsalut. Salut. أنا شنو ضمير استعمل؟ Je t'écris ton blog. Donc merci. Donc عندك tu. Donc استعمل tu. C'est le verbe tutoyer. Donc ملي كنتكلم مع صاحبي كندير tu. ملي كنتكلم مع المدير كندير vous. Je vous vois, le directeur, je tutoie mon ami, bien mon cousin ou l'ami, donc عائلي أو صداقة. أكتب إليك, je t'écris cette lettre pour te demander une faveur. أكتب إليك هذه الرسالة لأطلب منك خدمة, un service. Tu vas me rendre un service. هذه السنة cette année بمناسبة اليوم العالمي للكوكب كما الرسالة الأولى ديال المدير نفس المناسبة اليوم العالمي لكوكب qui aura lieu le 22 أفريل الذي سينظم يوم 22 أفريل نفس التاريخ في الرسالة الأولى. دونك 22 أفريل. Je compte أود تحقيق faire. Je compte faire un film éducatif. واحد الفيلم تربوي ماشي فيلم داكسيون ولا فيلم انديان. فيلم تربوي هادف تحت عنوان L'eau source de vie. الماء مصدر الحياة. L'eau source de vie qui a pour but هدفه هو montrer l'importance de l'eau. تبيان أهمية الماء وأخطار تبذير هذه الثروة على الحياة sur la vie de tous les êtres vivants. كائنات الحية. عندنا ثلاثة أنواع ديال الكائنات الحية. être animal حيواني, être végétal نباتي, être humain. الإنسان على سميناه حي لأنه يتنفس, يتكاثر, يتوالد, يكبر, يموت. كتسمى être vivant. Oui. De la planète. Puis-je هنا سولو هل يمكنني puis-je utiliser ta photo? Est-ce que je peux utiliser ta photo? Je peux utiliser ta photo. هذه كتسمى لا فراز انتروغاتيف توتال. إما كندير اسكو ولا كنقلب
جو بو كتولي بويج، ولا كنخلي الجمله كيما هي كنبدل الصوت جو بو. مثلا تلميذ في القسم بغى يخرج، اش غايقول الاستاذ؟ جو بو سورتير، اسكو جو بو سورتير، بويج سورتير، هذيك تسمى دوموند دوتوريزاسيون. ديزير، دونك الصوره ديالك سميتها ديزير صحراء، بوبليي سور طون بلوغ، التي نشرت في البلوغ ديالك، على البلوغ ديالك، مي فوتو سوفونير. دونك مي فوتو سوفونير يعني التصاور ديالك انت، يعني ديال رشيد ماشي ديال اشرف، يعني خاصو يطلب الاذن. جو مون سيرفيري كوم اريير بلان، غادي نديرها بحال لاغيير بلان، الشاشه الخلفيه، لو فون ديكرون، الشاشه الخلفيه ديال باش المونتاج، باش ندير واحد السيكونس فيديو، واحد اللقطه من الفيلم ديالي، يعني خاصني نطلب الاذن. ميرسي دافونس، شكرا مسبقا. ا بلوس، تشاو، au revoir, à bientôt. C'est un langage familier. Langage familier. Au revoir, à bientôt. إلى اللقاء, je t'embrasse. Ashraf. Ashraf, signature, expéditeur, destinataire, salutation. هذه كتسمى formule de congé. Formule de congé. دابا غنجاوب على الأسئلة في لي طابلو. دابا غادي نعمر الطابلو. قال لك المرسل في الرساله الاولى، المرسل في الرساله الثانيه. غادي نشوف اوجه التشابه، اوجه الاختلاف، بوين دو ريسومبلونس، بوين دو ديفيرونس. المرسل في الرساله الاولى هو شكون؟ اشرف النصيري. اشرف النصيري. الرساله الثانيه اللي شفنا دابا هو نفس المرسل اشرف النصيري. المرسل اليه في الرساله الاولى اداريه، المدير مسيو لو ديريكتور دو كوليج النور. دونك مسيو لو ديريكتور، مسيو لو ديريكتور. المرسل اليه في الرساله الثانيه شير امي رشيد، دونك هو رشيد. رشيد. لو جونغ، نوعيه العلاقه بين المرسل والمرسل اليه. دونك الاولى علاقه مدير وتلميذ، ان ديريكتور اليف، بعلاقه اداريه، علاقه اداريه. ثاني علاقه سي اون ريلاسيون amicale, علاقه صداقه، relation bien ce sont deux amis, ce sont deux amis. Date de rédaction des lettres. date الأول 22 شهر تسعود 2017. الثانية le 3 janvier 2018. Donc lieu de rédaction Fès أوجه تشابه، نفس المرسل، نفس المكان. أوجه الاختلاف، مرسل رسالة إدارية، رسالة شخصية، إلى السيد المدير، إلى صديقي، ماشي نوعية الرسالة هذه إدارية، قلنا هذه صداقة. ما عندناش نفس التاريخ. دابا غنمشيو لو فون، المحتوى ديال الرسائل. قلنا دابا غنمشيو للكونتوني، المحتوى ديال لي دو لتر. غنشوفوا أوجه التشابه، أوجه الاختلاف. لتر 1، لتر 2. Le pronom personnel employé pour s'adresser au destinataire. شنو هو الضمير اللي استعملنا لكي نخاطب المرسل إليه؟ Donc, dans la lettre 1 استعملنا شنو البرونون؟ استعملنا vous. استعملنا علاش؟ لأني كنتكلم مع المدير. vous. شنو الفيرب؟ c'est le verbe vous voyez. c'est le verbe vous voyez. Donc Ashraf vous voit le directeur. Vous voit la lettre 2. شنو البرونون استعملنا؟ tu, c'est le verbe tutoyer. donc أشرف tutoie رشيد لأنهم أصدقاء. bien. la formule d'appel هنا monsieur le directeur، هنا cher ami Rachid. cher ami Rachid. formule de politesse finale. هنا عندك هذيك الجمله اللي قلنا كتعاود جو فو بري داغري مسيو لو ديريكتور مي سونتيمون ديستانغي، تقبلوا فائق الاحترام والتقدير. الجمله كامله. هنا عندك ميرسي دافونس، او عندك ا بلوس، الى اللقاء، بلوس. l'expression pour demander une autorisation. دونك شوفوا العبارات اللي استعملنا باش نطلبوا الاذن. نكملوا. قلنا لا فورمول بوليتيس فينال هي جو فو بري داغري مسيو لو ديريكتور مي سونتيمون ديستانغي. ميرسي دافونس بي ا بلوس، او ريفوار، ا بيانتو، بيان اميكالمون، الى اللقاء. دونك ليكسبرسيون بور دوموندي اون اوتوريزاسيون. جو سوليسيت اطلب من سيادتكم، جو سوليسيت فوتر اوتوريزاسيون بور، اطلب منكم الاذن ب. هنا بويج، واش يمكن ليا بويج ايتيليزي تا فوتو؟
هنا لونغاج اللي استعملنا لونغاج متداول كورون ديال الحياة اليومية إداري. هنا استعملنا لونغاج شوية إداري مع الفاميليي مع الدارجة. سالو ا بلوس هادوما لي بوين دو ريسومبلونس اي لي بوين دو ديفيرونس. قلنا على لاتر بيرسونيل كنستعمل تو، نقدر نكتبها كيما بغيت على اي ورقه بغيت. جو سوي ليبر كنعبر بحريه ويمكن نتكلم على اي حاجه بغيتها، ماشي بحال دون لا لاتر ادمينستراتيف. خاص الى دي ريغل ا ريسبكتي، خاصني نمشي ديريكتومون لو لوبجي الموضوع، ما ندخلش في خرج على الموضوع. خرج على الموضوع. الى هنا كينتهي الفيديو ديالنا، نتمنى انكم تكونوا استفدتوا. الى اللقاء في فيديو جديد ان شاء الله.